واقعو ٿيو آ انهي جي وجه اها آهي ته ڪجهه ٽائيم اڳ ۾ چانڊيا برهماڻي تڪرار ڌرين ۾ هيو هاڻي اهو گند جيڪو آ وڌائي وڌائي قومي جي حساب سان هنن آندو آ انهي ڏينهن رف اهو نثار چانڊيو ڌاڙيل جيڪو آ اهو ۽ گلشير چانڊيو هنن جا ماڻهو پاٽ تي اچي هنن تي حملو ڪيون برهماڻين جي گهرن تي هو پنهنجي ٻچن جي تحفظ لي ويٺا آهن هلان ڪري اچي راڪيل لاچر هنيا اٿن جيڪي پروف اسان وٽ اڃا به موجود آهن. اتي پوليس به ڪونهي ايس پي دادو ڪمداري پيو ٿو ڪري خالي ۾ نالو آ هاڻي هڪڙو ڌاڙيل هن جو رڪارڊ چيڪ ڪيو وڃي گلشير چانڊيو ڀتا خور نثار چانڊيو قاتل ڀتا خور آ هاڻي انهي تي ڪا ايڪشن ڪا چڙهائي ناهي ايڏي هنن رياست نثار چانڊيي ۽ گلشير چانڊيي ڪئي آ جو هتي رياست بڻايون بيٺا آهن نه اتي ايس پي ٿو وڃي نه ايس ايڇ او رڪڻ ٿو وڃي نه ڪو ٻڌڻ وارو آهي. اسان جا ماڻهو اتي بي يارو مددگار آهن. آخر ڇو؟ هي قانون اسان غريبن لاء آهي، هنن ڌاڙيلن، هنن قاتلن جي لاء ناهي. اڄ توهان کي جيڪو واقعو نظر اچي ٿو، انهي کان اڳ ۾ سردار اسان جي نثار احمد صاحب لائيو تي اچي بيان ڏنو ته ڀائي هي جيڪو خون ريزي ٿيڻ واري آ، مهرباني ڪري دادو ايس پي توهان هن جو نوٽيس وٺو، نوٽيس وٺو. نه ايس ايڇ او رڪڻ ٿو وٺي نه ايس پي دادو ٿو انهي مان لڳي ٿو ته هي ڪمدار آيو آ هي رڳي ڪمداري پيو ٿو ڪري ڇا هي انسان جو ٻچو ناهي هاڻي اتي سرعام واٽر ٽٺو ويو آ انهي کي اڄ ٽيون ڏينهن آ اها هو واٽر کولڻ ويا آهن ايڏي داداگيري آ وچ شهر پياري ۾ هوڏانهن رڪڻ هيڏانهن پيارو اها پوليس مري وئي ڇا ايس پي دادو مري ويو ڇا جو هينئر تائين اتي نه پهتا آهن، اسان جا لاش اتي پيا آهن، اسان جا ماڻهو ڌڪي لڳا پيا آهن، هي آيو آهي هتي ڪمداري ڪرڻ، هينئر اسان اهو ٿا چئون ته اسان جي ايف I R جيڪا آهي اها ڪٽي وڃي، جيستائين ايف I R نه ڪٽي ويندي اسان ڌرڻو ختم نه ڪنداسين. اور مين اردو مين کيون بول رها هون ڪه چيف جسٽس صاحب سنڌي سمجھ نهي آتي اس ڪو اس لئي اردو مين بول رها هون ڪه اردو ڪي افسر زياده هين انڪوائري ڪرو 3 گهنٽي هو گئي هين اب سال پهلي برهمڻي برادري اور چانڊيا برادري کا جھگڙا ہوا تھا تو برهمڻي برادري کا عاشق برهمڻي قتل ہوا تھا اس کے بعد جوڻيجا صاحب ہے ٽنڊو محمد خان میں اس نے صلح نامہ کرایا تھا جب صلح نامہ ہوا تھا تو چانڈیا برادری کے اوپر جرمانہ لگا تھا چانڈیا برادری نے جرمانہ تو نہیں دیا لیکن دھمکایا کہ پولیس ہماری ایم این اے ہمارے ایم پی ہمارے آپ کیا کرو گے ہمیں آخر برہمانی برادری نے بدلہ لے لیا جب بدلہ لے لیا پھر بھی دادو ضلع کا M N A M P A نہیں آیا سی ایم سندھ نے نوٹس نہیں لیا چیف جسٹس پاکستان جج صاحب نے نوٹس نہیں لیا پھر ہمارا دوسرا قتل شہید ہوا علی حیدر برہمانی جس کو 2 ماہ ہوئے ہیں آج تیسرا ہمارا قتل ہوا ہے شہید عابد برہمانی 3 گھنٹے ہو گئے ہیں قتل ہوا ہے پولیس نہیں جا رہی دادو ایس ایس پی صاحب کہاں بیٹھے ہیں آئی جی سندھ صاحب کہاں یار کشمیر میں ظلم ہوتا ہے تو احتجاج بھی ہو رہا ہے نوٹس بھی ہو رہے ہیں اس ظلم کا کون نوٹس لے گا ایس پی صاحب کس کے انڈر ہے پولیس کس کے انڈر ہے یہ جتنے کام ہو رہے ہیں پاکستان پیپلز پارٹی کرا رہی ہے ایک نامی گرامی ڈاکو ہے دادو ضلع کا وہ ہمارے ایم این اے صاحب کے ساتھ بیٹھا ہے کیا اس کا رشتہ ہے اگر وہ اس کے ساتھ بیٹھا ہے ایم این اے کے ساتھ تو وہ صلح کیوں نہیں کرانا چاہتا نام کیوں لوں دنیا کو پتا ہے میں غریب بندہ ہوں تو اس کے بعد ابھی میں گورنمنٹ سے درخواست کرتا ہوں چیف جسٹس پاکستان ساروں سے 40 سال کی انکوائری کرو دادو ضلع کی انصاری برادری چنا برادری پاور برادری سولگی برادری کن کے ساتھ کس نے ظلم کیا دودھ کا دودھ پانی کا پانی ہوگا بھائی ہم لڑنا نہیں چاہتے ایک انسان کا قاتل پوری انسانیت کا قاتل یہ قرآن شریف کہہ رہا ہے ایک انسان کی جان بچاؤ گے پوری انسانیت کی جب ہم کہہ رہے ہیں باتیں کرو صلح نامہ کرو آخر ہم کیا کریں کشمیر میں ظلم ہے احتجاج جماعت اسلامی کر رہی ہے باقی فلسطین میں ظلم احتجاج ہو رہا ہے ادھر برہمانی۔